زال جو آهيان مريد، تڏهن مان بصر وڍيندو آهيان. او بصر وڍيندو آهيان. وڏيري کي ڪچي پڪي ڀاڄي منهن ۾ هڻندو آهيان. زال جو آهيان مريد. اڙي ڪا ٻلي لت هڻئي، ڪا ڪيول ڪنڌ ڀڃئي، وڏيرا. اکيون سڙي ويون ري. هل هل. اهو به ڪم اسان جو ٺهي ويو. هاڻي وڏيرو ته مون کي ڪو نه ڇڏيندو. ڇري به اتي وسري وئي. سلام عليڪم وڏيرا. وڏيرا سائين. وعليڪم السلام. اڙي ميلا ڪچيلا. وڏيرا. ڪنا گندلا. جي وڏيرا سائين. جوڙي اهڙي ڀاڄي اسان کي کارائيندو آن. وڏيرا سائين غلطي معافي بابا. مان به چوان هن ڪني جي ڀاڄيء ۾ بغلن جي ڌپ ڇو ٿي اچي؟ ها؟ وڏيرا. ڀاڳا، هيڏانهن بغل ٿو ماٽين، هيڏانهن بصر ٿو ڪٽين، ها؟ وڏيرا سائين. اسان جهڙا وڏيرا تو ڏٺا ئي ڪونهن. نه سائين، دراصل ڳالهه اها آهي جو مون کي آ بغلن ۾ نزلو. اڙي نڀاڳا، نڀاڳا بغل ڌوئي ۽ وري ڇريء کي ڌوئي ۽ بصر ڌوئي ٿو ڪٽين. نه نه اها ڳالهه ناهي وڏيرا سائين. ها؟ دراصل ڳالهه اها آهي نه ها؟ جنهن مهل نه مان ڀاڄي وڍيندو آهيان ها؟ پوء اهو پگهر ان ۾ ڀاڄي ۾ ٽمندو آهي. اڙي مار پوي خدا جي گندلا گچلا مون کي ٻيو ملي ڪونه ٿو، ٻيو ملي ٿو جهڙو مفت خور نه مان توکي ڪڍي ڇڏيان. بابل معافي بابل. اي اي ٻڌاء اڄ منهنجو اهو راڪيٽ پٽ اهو ڪڪڙ نظر ڪونه ٿو اچي. اڙي. اڙي بابا جيڪر مان توکي ڪونه ٿو ڪڍان ڇو ٿو روئين؟ مان ڪڍان توکي ڪونه ٿو اونئن ئي مان وٽ نوڪر ڪونهي ڪير بيهندو ئي ڪونهي مان وٽ توکي ڪڍان ته مان وري نوڪر ڪٿان آڻيندم؟ نه رو نه رو مان توکي ڪونه ٿو ڪڍان ڪونه ٿو ڪڍان مون کي ٻڌاء اهو مان وارو ڪڪڙ راڪيٽ ڪاڏي ويو؟ سائين اهو ٻلو کڻيو. اڙي ڀيڻيا ريل چڙهئي ڪو ڪاٽو ڀڄئي. اهو مان وارو راڪيٽ پٽ. اڙي مان وٽ هن جو آنو به ڪونهي. اڙي. بابا معافي معافي ڏاڍو ڪڍ لڳو مانس زوري کڻي ويو. کڻي ڪير ويو ڀلا؟ اهو توهان وارو پالتو ٻلو. اڙي ٺيڪ آ ٺيڪ آ پنهنجي ٻلي کاڌو نه خير آ خير آ رو نه رو نه خير آ خير آ. پوء اهو ڀلا ٻلي کي ڪجهه کارايو ٿي، ٻلو ڪاٿي آ؟ وڏيرا گستاخي معاف ته هڪڙي ڳالهه چوان. اڙي معاف وري سڀ ڳالهيون معاف ٿينديون ڇا؟ مان وارو ٻلو ٻلي کي سڏ ڪر ته مان شاباشي ڏيانس ته پٽ راڪيٽ کي کائي وئين ته هاڻي جوان ٿي ڏيکار ۽ توکي شينهن جي جاء تي مان جانور سان وڙهايان. وڏيرا سائين اهو ٻلو چوزو جو ڪيون وڃي پيو ائين ڪري جو چري هنئي مانس ته ٻلو به مري ويو. اڙي ابا روئين ڀلا ڇو ٻلو به نڀاڳا منهنجو مري ويو ۽ ڪڪڙ به منهنجو مري ويو تنهنجو ڪهڙو ڏاڏو مري ويو تون ايڏا رڙيون ڪري ٿو روئين. وڏيرا سائين مان ان لاء روئان ٿو جو جيڪو آهي نه. توهان جو کير مان پيئندم، هاڻي ٻلو مري ويو ته مان کير پيئڻ انصاف ڪنهن تي هڻندس. اڙي مار پوي.